محمد وزی هستم، تولد 1310. سابقه صیادی داشتیم در رودمان ما. لکه دام لیس بزر سبز پرا بود، رخانه خشکا بود، دریا دورا بود. محمدا دست به عصا وکت پیرا بود، دانم از قصه سیرا دلگیرا بود. پره صیادی هم داشتیم در حدود 15 سال. من بازرس پره هم بودم. بعد از پره در خانه بودم، تور سالبازی را هم می‌بستم برای فروش تور ماهیگیری. پیر صیاد دیل غم دگته، هم از شادی هم از شوقم بکته. دریا دوره محمدا پیره، رخانه چندی دلگیره. نگاه کنه خود دستانه، بیاد هر زمستانه. خور افسوس هی آهی کشنه، دست مشتا کنه هایی کشنه. به یاد هر او روزان و شبانه، فکا و لاستیک و چلس دامانه. محمدا از غم دریا پیرا بود، پیرا بود از زندگی جی سیرا بود. اون موقع آب رودخانه‌های شمال آلوده نبود. ماهی از دریای خزر هم از رودخانه‌های شمال تخم‌ریزی بود. نسل ماهی ایجاد بود. بعد رودخانه‌ها را از دور تا دور رودخانه‌ها مردم ساختمان داشتن، خانه چاوتون فلان گفتن. خب فاضل آب 100 متری لوله بکشم میارزون تا همون رودخانه نمی. توجه کنی؟ فاضل آب وقتی را که رودخانه نمی آب آلوده بود. ماهی هم هر رودخانه تخم‌ریزی بود و تخم تولید نسل نبود. بعد پره ماهیگیری تو رو بیاردن چشمه از شبه بود. اون چشمه‌ای که 120 متر بار دور هفت، اون چشمه از شبه بود. اون بیاردن چاوتون دو. رخانه ریجا بو کولی نداره، سالی زن دستخاله پولی نداره. بیلکان آوجی جورا گوتن، امی کرکان دریای دورا گوتن. سارکه شرشر کولی نیانه، صدای نیشکن و غوری نیانه. پاگه صیاد همش ویلا بو، یت ویلا و 200 بلا بو. امی روخانه پرا بو فاضلا، الان چند سال ای کاران بو داد. محمدا از غم دریا پیرا بود، پیرا بود از زندگی جی سیرا. 20 سال پیش چقدر خاویار صادر بودن، الان چرا اینقدر کمابه؟ الان هم اگر خواستون دولت فشار بیاره آقا کسی حق دم زدن 500 متر ایتری و رودخانه 500 متر ایتری و رودخانه کسی حق دم زدن. زکان رخانه من برده نشه، سرخ غالی عید دم شرده نشه. تو دونی ماهی چر بو نداره، فانوس همساده یم سو نداره. تو رو دریا خوره حرمتی داشت، گیل مردره ماهی قیمتی داشت. عید دم ماهی خنشپل بشانه، دریا دل رخانه من یا دهنه. لک دام های لک دام های لک دام، چرخسم چشمه به چشمه چام به چام. لک دام می خرج خانه تو هده، دریا جی مره تو بیرون تو هده. ریز ماهی دریا دل رها بودی، خوجانه
صیادی رو فدا بودیم. چندی شب ویگیر نیشتیم، ماهی گیتیم، با داس و دامدول و با سعی گیتیم. ممدا از غم دریا پیرا بود از زندگی جی سیرا بود. از نظر بیمه از من خودم شیادانی که تور داشتن همه خست بیمه بود. 6 ماه پره از من کار بید. بعضی مدیر عاملان و رئیسان مردم ساده بود نتونستن تشخیص بدن چلی لیست ندن. کسانی که اسم نوشته بود و پیل بیمه نیا بودن. هرچه افراد زیادتر بود پیل بیمه زیاده. اون مدیر عامل رئیس وشان از اون دستش بازی بودن. بعضی افرادان لیست ندن تا پول بیمه کمتر بگه. چی بو بازی که او تو زاداران، شب کلی سارک او فانوس داران. لکه دام و دریا و جفت لاستیکی، الان هر جا پازنی پلاستیکی. دست چمو گرد جلان روخانه، چقدر کولی گیتیم هر دیم خانه. دست چم جا همه دست پره وکت، دهنه سالی زنی مزه بکت. حریم دریا ببو مال اوشان، بی دست و بی پا ببون زحمت کشان. تو سادار وازی که دل بخورشت ببیشت، دریا از خجالتم عقب بنشت. ممدا از غم دریا پیرادا از زندگی جی سیرا. کسانی که پره دارن و پره شکار خنجر بیاره اون 120 میل 110 میل و پره ایسه خود شکار جرابره. دولت خانه قدغن بنا از سیب بکمتر نبود که ماهی از روی چشم باشن بیرون. ماهی 200 گرامی از چشم بیرون باشن برای تولید نسل زیاد بود. گمانم دریاد ماهی نداره، این 100 تومانی ارزش شاهی نداره. کومه دل ده عطر چایی نیانه، دریالک غاز هوایی نیانه. چی بگم از امی دریا زکنه، اندی دیوارم ده چن ساحلم این زندان. دریا ده سیبک و آزاد نداره، ندم صیادی دلی شاد بدره. ندم صیادی دلی شاد بدره.